unhealthy habit may also lower the disease risk. هما الدكاترة الموقفين ورا أنا ما لا يا دكاترة ده أول صف هنا فاضي أول صف أول صف في النص وعلى الجنب يعني أنا مش عايزاه أول صف يا دكاترة dietary reference intake provide dietary recommendation for people over 60 by two age group. That may جاي لنا في الفاينل اللي هو ال recommended daily allowance اللي مسموح لل elderly above age of 60 لحد 74 و above age 75. طبعا هتفرق من male لfemale. فبنقول for people age من 60 to 74 دول لازم هنتسأل فيهم في الفاينل باذن الله تعالى. 2355 كيلو كالوري بير داي فور ميلز و 1900 كيلو كالوري بير داي فور فيميلز. طيب فور بيبول ايجنج 75 فور بيبول ايجنج 75 بنقول 2100 سعر حرق كيلو كالوري بير داي فور ميل و 1810 فور فيميل. ال older adults need to pay attention to the quality of food they eat. ولو هم عندهم أي أمراض لو في مثلا kidney disease أو في hypertension بيبقى في احتياطات أمنية أو cautions بنقول عليها. وأهم حاجة إن احنا most of the calories اللي احنا هناخده هيبقى from carbohydrate. 50 to 60% of the calories in elderly comes from carbohydrate. Why are the elderly at risk for malnutrition? في عندنا sensory changes إن هو في change في taste وفي smell, في nutrition recommendation وفي to ensure adequate intake of zinc. We try a variety of new flavors and different type of low sodium seasoning. The older people عندهم مشكلة. The older people أمراضهم بتزيد وأدويتهم بتزيد والإنكم بتاعهم بيقل. والناس اللي بيسألوا عليهم بيقلوا والمصالح بتقل فمفيش حد بيسأل على الـ older people are at risk of lower income, poor mobility and social exclusion as well as cognitive disorders which can decrease their intake of vitamin and mineral rich food. وبنقول intrinsic factor production by the stomach may also decrease with age. لما intrinsic factor production by the stomach decrease with age ده هيعمل ايه؟ هيليميت absorption of vitamin B12 فنلاقي vitamin B12 كمان بيدكريز with age. الناس الكبار بيبقى عندهم deficiency of vitamin B12 وايه لو انا اديتهولهم انا مش عارفه اعمل له absorption. اوكي؟ tissue turnover is not particularly high in older people since they are not growing. طيب الكالوري نيدز ديكريز اباوت طبعا الكالوري نيدز بتاعتكم مختلفه عني مختلفه عن اللي اكبر مني 10 سنين. الكالوري نيدز بتختلف بالنسبه لكم من ميل لفيميل. الكالوري نيدز بتختلف في كل مرحله عمريه. فالكالوري نيدز ديكريز اباوت 5% بير ديكيد افتر ايج 50 due to decrease in physical activity with decrease in muscle mass and decrease in metabolism. A need carefully meal planning is to get adequate nutrient and fewer calorie. 50 to 60% of the total calorie should come from carbohydrate. يبقى 50 to 60% مش عايز اسمع صوت لو سمحت. 50 to 60% should come from carbohydrate. Too much fat will increase disease risk. وبنحاول ان احنا to limit total fat to 20 to 35% or less of total calorie by choosing lean, clean cooking, lean and limiting added and hidden sources of fat. الفات has some important roles. الفات بيعمل ايه؟ بيهلب form cell membrane. الفات بيهلب في absorption of fat soluble vitamins. وبروفايد essential fatty acids. البروتين needs may increase due to surgery or disease. وكمان احنا بيحصل عندنا wasting of muscles with age. فالبروتين needs ممكن انها تزيد unless ان في disease يمنع هذا. فالبروتين is important for older adults to maintain healthy cell, prevent muscle wasting, hormones, enzymes, wound healing, and fight infection.
مش عايزة أسمع صوت. A zinc deficiency is related to delayed wound healing, decreased test acuity and immune response, and increased risk of dermatitis. A leading food sources of zinc عندنا البيف, ready to eat cereals, الميل والبولتري. الووتر. الووتر دوت يعني حاجة مهمة جدا للناس الكبار, ولازم نحرص ان احنا الناس الكبار عندهم مشكلة في الموبيليتي, فلازم على قد ما نقدر دايما نحط ازازه ميه او ازازتين جنبيهم, لان هم معظم الوقت عاديين لوحدهم, فنحاول دايما نبقى منتين ان في ازازه ميه جنبيهم. الووتر is very critical to life than food. Older adults need 6-8 cups of water daily. الووتر can be in many forms. كافيين is not considered water. يعني ما نقدرش ان احنا نحسب الكافيين containing beverage ان هي من ضمن الميه, ده بالعكس ده بتساعد على ان الواحد يلوز ميه. A combined effect of decreased thirst sensation with decreased body water, increased water loss, with incontinence and the decreased mobility put the older adult at greater risk for dehydration. We put the older adult at greater risk for dehydration. Keep fluids close at hand to encourage increased fluid intake. بنحاول ان احنا تكيب الفلويدز كلوز ات هاند تو انكرج انكريز فلويد انتيك. كونستيبيشن بنحاول دايما ان احنا نخلي الناس الكبار, المشكله في الناس الكبار ان احنا جري من الجيم لاكس. اللاكس دي اللي هي الملينات دي بتعمل ايه؟ بتعمل كايند اوف ادكشن, يعني بتعمل نوع من انواع الادمان, فدي بره ممنوعه تماما. فإحنا المفروض نعمل ايه في الـ constipation او في الناس دول؟ ان احنا يعني اسهل حاجة نحط ربع معلقة ردة على كوباية الزبادي معها ربع معلقة عسل بالليل, وان احنا نخلي الشخص ده او كلنا ناخدها بالليل وتبقى عادة عندنا, ان احنا ناخدها بالليل قبل النوم. دي بتحسن الباول هابت وتخليه ان هو ما يلجأش خالص للاكستيف, فاللاكستيف دي حاجة سيئة جدا. برضه من ضمن الحاجات اللي كويسه للكونستيبيشن ان انا ازود الفايبر, ان انا ازود الميه. Sufficient fiber and fluid are important to combat constipation. Physical activity is also important in reducing constipation. Fiber supplement may be needed as a last resort. عندنا two types of fiber, soluble and insoluble fiber. And both of them are beneficial in constipation, diverticulitis, colon cancer, heart disease, and diabetes. Increase dietary fiber will slowly under medical supervision. Some older adults may need to limit dietary fiber if they have shown the problems, swallowing or other medical problems. Vitamin E, احنا اخذنا الفيتامينز مع بعض. ما خدناش محاضرة الفيتامينز. اوكي. يعني ان شاء الله لو كنا اخذناها كنا احنا هنقول ان الفات سوليبل فيتامينز ار موستلي توكسيك. الفات سوليبل فيتامينز ار موستلي توكسيك, فاحنا عندنا الفات سوليبل فيتامينز هم الادك, فاحنا فيتامين اي دي اي كي دول لازم لما نيجي ناخدهم بناخدهم اندر ميديكال سوبرفيجن. احنا قلنا ان فيتامين بي 12 بيقل مع السن, وان فيتامين بي 12 بيحصل فيه ديفيشنسي مع السن. اللي برضه بيقل مع السن وبيحصل فيه ديفيشنسي فيتامين دي از اندوجنت. لكن فيتامين اي الاحتياجات بتاعته بتقل مع السن, لان احنا اوريدي فيتامين اي متخزن عندنا وفيتامين اي از توكسيك, ما ينفعش ان انا اخده هبهزر. فانا عشان اخد فيتامين اي اتس ماتش بيتر ان انا اخده من خلال البيتا كاروتين, او ان انا اخده من خلال الخضار والفاكهه وطبق السلطه الجميله. فيتامين A needs decrease and vitamin A is stored more readily with age. هو متخزن عندنا مع السن, and this makes overdosing with vitamin A supplement more common among older adults, where beta carotene is not a problem for overdosing. البيتا كاروتين مش عايزه اسمع صوت لو سمحت. البنتين اللي لسه داخلين تعالي في هنا مكان في اول صف. يعني
البيتا كاروتين ما بيحصلش منها بروبلم فور اوفر دوز. طالما مت الورقة الامتحان بتاعتي. سرقت وانا بشرب. بشرب مية. سرقت ما سرقت. كل ده عشان سرقت وانا بشرب مية. بس. حاسس ان انت بيشتغل. تقول ايه؟ يا ريت كان بيشتغل. عنده ايه؟ 58 بس. بص يا دكاترة، هي المحاضرة أنا منزلها على الإي ليرنينج، والدكتور أسامة هينزلها كمان دلوقتي على الجروب بتاعكم. يعني اللي عايز يفتح الإي ليرنينج يفتحه، اللي عايز يفتح الجروب اللي هو هيبعت عليه بتاعكم يفتحه. بس أنا مش مفيش موظفين النهاردة وأنا مش هقدر أضيع وقت. فالوصلة يعني ما يعرف مش عارفة تشتغل. منور يا رفيق. نورك حبيبي. قعدت اول صف ومجتهد. بقيت اشطر منك. قعدت اول صف. ماشي. حاسب عشان بنش ده بيقع. ايه؟ حاسب عشان بنش ده بيقع. شوف حتى بخاطر بنفسي عشان العلم. من كتر العظمه يا اسطى. بالظبط. الامتحان. ولا كحة سجاير مش كحة نفس. مش كده؟ بس هي واحدة في اليوم كفاية. ايه؟ واحدة في اليوم كفاية. راجل. تقلش. أنا تقلت وأنا جاي بقى قاعد بذاكر بحرق المجهود بحرق سجاير. شكرا. ما كانت تستاهلش بصراحة. الحاجة التانية إن إحنا هنتكلم عليها إن إحنا تو بريفنت ذا فود بورن إلنس، إن إحنا الناس الكبار ما ينفعش إنهم ياكلوا حاجات نص سوا أو حاجات أندر كولد أو ياكلوا الروشن فيش والسوشي والامباسترايز بيري برودكت. فلازم ان احنا الاندر كوكد ايج برضه سيء بالنسبه لهم. لو سمحت انتوا سنه بنبقى زملاء، فلو سمحت نحافظ على شغلنا ومش عايزه صوت. سنه بالظبط وخلاص هنتخرج ان شاء الله يا رب. ووشنج هيد والووشنج كاونترز، لازم الترابيزات والرخامات اللي في الكيتشن لازم نتاكد من نظافتها ونتعمل تنظف بطريقه سانيتري على طول. وروم ميت ووز هاندل بروبر سوينج نوت يوزنج اكسبايرد برودكت. بنيجي نشتري اي حاجه نتاكد ان الليد از نوت باجنج، نتاكد ان الاكسبايريشن ديت مظبوط. الايرون تو ماتش از ا برو اوكسيدنت اونلي سبلمنت اوف ايرون ديفيشنسي انيميا. بس ايه، مش بندي الايرون كده هبهزلي، لان احنا بنخاف من ايه؟ احنا سائلين الناس كبار في السن عندهم كونستيبيشن، فاحنا الايرون وفيتامين ايه بنديهم بحساب. اوكي. الديلي ريكويرمنت فور وومن 51 ديكريز تو 8 ملي جرام. يعني احنا الايرون هنيجي نتكلم على الايرون دلوقتي، هنقول ان الايرون نيدز ديكريز جنت من البوز، فالايرون نيدز بيقل مع الكبر.
الفيتامين بي 12 is a common deficiency due to decreased gastric acid, a deficiency associated with pernicious anemia, nerve damage, cognitive decline. A daily requirement is 2 microgram per day. However, supplements of fortified food are better absorbed than vitamin B12 in food. Vitamin B6 requirement ما مش معروف ليه بس احتياجاته بتزيد is increased with advanced age. Deficiency بيعمل ايه؟ هنقولها في الفيتامينز can lead to irritability, depression and confusion. Additional symptoms include inflammation of the tongue, sores or ulcers of the mouth. Anti-Parkinsonism drugs form complexes with vitamin B6 and thus create a functional deficiency. والدالي requirement بيزيد من 1.1 to 1.4 في المان 1.3 في الومن over the age 50. Vitamin E, the antioxidant. Vitamin E increases immune function and play important role in the health of older adults due to its antioxidant function, such as decreasing development of cataract and heart disease. Calcium or vitamin D, with a few insufficiency, it can lead to increased risk of osteoporosis. مفيش حد فينا ما شافش في عيلته حالات osteoporosis كتير. في الناس الكبار في السن بيحصل fracture. A decrease in the intestinal absorption of calcium, والكيدني بتدي بقى يحصل خلل في وظائف الكلى, فالكيدني are less able to retain calcium. Kidney are less able to activate vitamin D, leading to increased urinary calcium loss. وكمان الناس الكبار ما بيخرجوش. Less frequent exposure to sunlight. A decrease in the capacity of the skin to synthesize vitamin D. A decrease in the capacity of the kidney to activate. احنا vitamin D. احنا اهم source vitamin D. احنا ما اخدناش الريتنس مش كده؟ لا ما خدناش حاجه خالص الحمد لله. اهم سورس الفيتامين دي هو الالترا فايلت ايريجيشن اوف ذا سان, بس اللي بناخده فروم ذا سان از نوت ذا اكتيف فورم, از نوت ذا اكتيف فورم. فيتامين دي اكتيفيشن بيتم فين؟ بيتم في الليفر وفي الكيدني. في الليفر وفي الكيدني في فيرست هيدروكسيليشن في الليفر, سكند هيدروكسيليشن لانتيجيني 125 داي هيدروكسي فيتامين دي 3 اللي هي الاكتيف فورم دي بتتم في الكيدني. لو انا في بروبلم في الكيدني يبقى انا مش هبقى عندي اكتيف فورم اوف فيتامين دي. كالسيوم ريكويرمنت انكريز بنقول 1200 ملي جرام افتر ذا ايج 50, وانا اسفل الارقام دي للحفظ بتتسال فيها بالارقام. 1200 ملي جرام افتر ذا ايج 50, 1200 ملي جرام افتر ذا ايج 70 في المان. فيتامين دي ريكويرمنت انكريز 20 مايكروجرام per day after age 70. في ناس معلش اسفه garbage عماله تتكلم وهم زي اسك فور ذات. A nutritious diet is needed from a variety of food. لو سمحت مش عايزه اسمع صوت. A diet should be balanced in terms of fat, protein, carbohydrate, vitamin, minerals, and water. Meals should be taken at fixed time. 3 small meals per day are better than 1 large meal. Elderly population cannot afford 1 large meal. Avoid eating as much as the number of calories needed is less than that needed by a younger adult. Obesity is a risk factor for cardiovascular and cancer. Adequate amount of fluid should be taken even if there is no thirst. احنا مش بنشرب عشان عطشانين, احنا بنشرب عشان we have to. This ensure good urinary excretion and reduce the chance of urinary tract infection. Intake of fluid should be restricted after 6 p.m. وبالذات الكافيين والشاي والحاجات الدايوريتك بنحاول ان احنا ما ناخدهاش بعد الساعة 5. التي والكافي should be drunk in moderation and restricted after 5 or 6 p.m. دي هتخلي الشخص اويك طول الليل. Special needs of person should be considered. لو هو hypertensive, low salt, low sugar في diabetes. طبعا هو he cannot afford spicy food او fried food. If the subject has an oral problem, the chosen food should be free from hard fibers, lightly cooked or mashed, soft vegetables, fruits as banana.
الميلك والميلك برودكت ار فيري سويتبل. الشوجر ريتش فود شود بي ليميتد. الريد ميت والاج والديري برودكت والانيمال فات كل دوت المفروض يقل قوي. من احسن الحاجات للناس الكبار في السن ولينا كلنا هو السمك. الفيش is a good source of animal protein and it reduces the risk of thrombosis. وطبعا من افضل انواع السمك يعني معرفة ان هي غالية طبعا لو سمك السمك. Eat plenty of bread with cereal. ولما نيجي نجيب bread نحاول ان احنا لاما نجيب الهول جرين لاما العيش الاسمر. لكن نحرص على ان احنا ما ناكلش عيش ابيض. العيش الابيض ده بتشال منه الخير كله. ده عبارة عن دقيق مدفون. تشال منه المينرالز، تشال منه الفيتامينز، تشال منه القمح، فدوت يزود الدايابيتس ويزود الدهون. الحاجة الوحيدة اللي بناكلها مع العيش الأبيض هي اللحمة الحمراء. الحاجة الوحيدة اللي ناكلها مع العيش الأبيض هي اللحمة الحمراء. علشان العيش الأسمر احنا هنتكلم على الدبل أيرون. العيش الأسمر فيه فايتيت. الفايتيت بيمنع امتصاص الحديد، فالعيش الأسمر خسارة اللحمة غالية جدا واللحمة very high quality هيم فالايرن اللي فيها very high quality فأنا ما مش كويس إن أنا أكل عيش بلحمة حمراء يعني الحمد لله ناكل لحمة حمراء ناكل لإما برز أبيض لإما بعيش الهومن should keep طبعا نزود الفروتس والفيجيتابلز لأن هما زي contain antioxidant والهومن should keep up a good intake of calcium from low-fat milk or cheese or both and this helps to delay in osteoporosis. Those who are housebound or do not get out regularly should take small prophylactic dose of vitamin D. Nutrient most likely to be deficient in the elderly, احنا قلنا ان احنا very common in basal calcium deficiency, vitamin D deficiency, vitamin B12 deficiency, vitamin B6 deficiency, total energy leading to sinus, wasting and undernutrition. Potassium deficiency can present with confusion, constipation, cardiac arrhythmia, muscle weakness, anemia due to folic acid deficiency. وقلنا ان vitamin B12 deficiency علشان intrinsic factor والgastric atrophy. Iron deficiency. بس الايرن ديفيشنسي از نوت فيري كومن الايرن ديفيشنسي از نوت فيري كومن ومش بنشجع قوي ان انا ازود الانتيك اوف ايرن لا الايرن انتيك بيقل مع وبيقل في الناس الكبار الووتر لازم نحرص على ان احنا نشرب الناس الكبار في السن ميه كتير دايت الفايبر ديفيشنسي ليدز تو كونستيبيشن وفيتامين سي ديفيشنسي ليدز تو هيموريج بروتين ديفيشنسي ليد تو لو بلازما البومين اند ايديما الكالسيوم لو انتاج decrease البون density الزنك والثيامين والمغنيسيوم والبايروكسين deficiency المغنيسيوم بنقول ان leading two sources of magnesium اللي هو الميلك الليست بريد الكافي البوتيتو البيف والمغنيسيوم is needed for bone and tooth formation nerve activity and metabolism of carbohydrate protein and fat الفوليك اسيد اكتر سورس لو اللي هو السمان سبانخ الليست براد الجريب فروت جوز الاورنج جوز السيريال طيب ازاي بنعمل نيوتريشنال اسسمنت في الادل احنا اخذنا الاوبيستي الحمد لله اخذنا النيوتريشنال اسسمنت الحمد لله فاحنا اخذنا النيوتريشنال اسسمنت الجنرال لما كنا بنقول ان احنا نعمل في السن الصغير بتاعكم ده ان انا اجي اقيس الانسولوتوميتريك واقيس الهايت والويت لا ما ينفعش اقيس الهايت والويت في الناس الكبار الناس الكبار في عندنا سكيلتال ديفورمتي فالبرتبرال كولم هو قصر احنا بنقصر كل ما بنكبر كل ما بنقصر فما ينفعش ان انا بقى استخدم الحاجات وبعدين مش هينفع ان انا استخدم الدايتري اسسمنت في الناس الكبار هم مش هيفتكروا او حتى هيفتكروا اكل ايه امبارح ده هو بالعافيه عارف اسامي ولاده فالمسج اللي كنا بنتكلم عليها لليانج كانت بي ابليكابل في الاولدر بوبيليشن وايه الحاجات اللي احنا بنستخدمها الاي هاي ميجرمنت اللي هو دي ستاندرد فور مين اند فيميل فروم ذا هيل تو ذا توب اوف ذا باتيلا ويز دي فلكسد ويز فلكسد ني ودي بنقيس منها الهايت ان احنا نستخدم الويت والهايت ستاندرد دي
ما كانوت بي ابلايد لان بيبقى فيه ديفورميتي في الـ في الفيرتيبرال كولم وديفورميتي في البني ادم ما ينفعش نعملها. بنقول في النيوتريشنال سبورت هي كلمه ميل تايمز ناخد الفرق ناخد بالترتيب كده ام ايكوال مينتيننس اوف روتين eat very well balanced meal, A, alertness to any nutritional problem, L, light and frequent meal, T, teach a caregiver how to deal with the older adult, I, allow interaction between the drug and the nutrient, M, minimize the confusion for the older adult, E, allow encourage the older adult to eat, وS, supplement the diet with necessary. نحاول نزود الكواليتي بتاع الاكل اللي هو بياكل لانه بياكل قليل. هاو تو ايج ويل ازاي نكبر من غير ما نحتاج لحد ونهاف هاي كواليتي لايف. اكسرسايز دي اهم حاجه. اكسرسايز ايت بروبرلي فور هارت هيلث اند ويت مانجمنت. ماي نيد سبلمنتيشن اوف فيتامين بي 12 فيتامين دي كالسيوم. دريك بلانج اوف ووتر. Keep the mind active and stimulated, build a strong social network, get regular medical care. إن شاء الله هنتكلم دلوقتي على هكمل موضوع الايرن أو الفيتامينز بما إنكم ما أخدتوش الفيتامينز. شكلها متغذى وما فيش حاجة. شكل الكوسبا. مش عارف ايه اللي هيحطك في التسعه خالص يبقى خدت الكوبيسين يبقى مش هي اللي حطت لا لا ما نزلتش انا حطيت الكوبيسين انت عارف الكوبيس كام من الكوبيس؟ 7 نماذج الكوبيس 7 نماذج 7 ايه؟ نماذج اصلا انا امتحن في 3 لجان دي 116 و260 دي مسي احنا خلصنا اول 15 سلايد اسامه خلصنا ال 15 اتكلمنا عن الايرن قلنا ان الايرن ابزوربشن بيعتمد على البودي ستورز اوف ايرن وبيعتمد على الريت اوف اريثروبويسيس وبيعتمد على الايرن نيدز اوف ذا بودي. كل ما الايرن نيدز اوف ذا بودي بتزيد كل ما الابزوربشن بيكون احسن. والستورج فورم اوف ايرن اللي هي ايه؟ فيرتين. اللي هي الفيرتين. وايه الحاجات اللي بتزود الابزوربشن اوف ايرن؟ طبعا اهم حاجه الاسكوربيك اسيد وفيتامين الامينو اسيد السيستين اللايزين الهيستوجين الجاستريك اتش تي ار. طب ايه الحاجات اللي هتقلل ابزوربشن اوف ايرن؟ لسه قايلين دلوقتي الفايتات اللي موجود في السبانخ واللي موجود في العيش الاصفر. فعشان كده ما بقيناش نقول خالص ان السبانج من السورسز اوف ايرن لان الحديد اللي فيها اسمه نان افيلابل ايرن. برضه من الحاجات اللي بتقلل الابزوربشن اوف ايرن وقلناها اللي هو التانيك اسيد الكالسيوم سولتس عشان كده الميلك بيقلل الابزوربشن اوف ايرن والفوسفيت. طيب during the process of absorption الاكسجين بيكومباين ويز ايرن وترانسبورتد انتو ذا بلازما بورشن اوف بلاد باي بايندينج تو ترانسفيرين. فانا فروم ذات الايرن والترانسفيرين ار يوزد ان ذا برودكشن اوف هيموجلوبين. الهيموجلوبين اللي هو المولكيول ذات ترانسبورت اكسجين انتو ذا بلاد. طيب الميوجلوبين اللي هو بيهيلب المسل سيت تو ستور الاكسجين. دي هنا مهمه قوي وبتخلينا ما ننساش البروسيس بتاع الايرن دي خالص. الايرن احنا بناخده من الاكل. الايرن كامز فروم ذا دايت ابزوربد باي اكتيف بروسيس. ومين اللي مسؤول عن ان هو يعمل ترانسبورت للايرن؟ الترانسفيرين. الترانسفيرين بروتين هو اللي بيترانسبورت الايرن انتو بلازما. والليفر ستور اكسس ايرن اد الفيرتين. البون مارو يوز الايرن تو ميك الهيموجلوبين. السبلين بيكونفرت الهيموجلوبين انتو بيلروبين. الاكسس بيلروبين بيبقى اكسكريتد. الليفر ميتابولايز بيلروبين اند اكسكريت انتو بايل
والبلورومين ميتابولايت ار اكسكريتد في اليورين وفي الستول. الايج ريليتد ديموغرافي بتقول ان الهيلثي نيو بورن انفنت هاف التوتال بودي ايرن 250 ملي جرام which is obtained from maternal sources. This decreased to approximately 180 في أول 6 شهور في العمر. بتقل ليه 180 في أول 6 شهور في العمر؟ لأن الطفل ما بياخدش حديد في أول 6 شهور في العمر، معتمد على اللبن، واللبن أو اللبن بتاع الأم فيه حديد، والأطفال اللي بيرضعوا من الأم نسبة الآيرن ديفيشنسي أنيميا فيهم أقل 3 مرات عن الأطفال اللي بترضع صناعي. ليه؟ قلنا عشان الأطفال اللي بترضع صناعي الكالسيوم في اللبن الصناعي أكتر من اللبن الطبيعي، يعني حتى البنات بتتكلم. أنا ما بحبش أحرج البنات، لكن لو البنت مصممة إن هي ما عندهاش دم وعايزة حد يحرجها أحرجها. لو سمحت نحترم نفسنا شوية، مش عايزة أطلع حد. While the baby consume an iron deficient milk diet, infant consuming cow milk, they have a greater incidence of iron deficiency anemia. Why? Because a bovine milk has a higher concentration of calcium, which compete with iron for absorption. Subsequently, in growing children must obtain approximately 90 milligram more iron daily than that is lost in order to maintain normal concentration of 180 milligram. During adolescence, a woman is about to develop and prepare for future childbearing. Anemia in adolescence will put a young woman and the future child at risk of premature birth, low birth weight, and perinatal and maternal mortality. In adolescence is an opportunity time for intervention to address anemia. Not only is there need for gross preparation for pregnancy, also in adolescence, السن بتاع الادوليسنس بيبقى عايز ان هو to improve himself وعايز ال excellence، عايز احسن حاجه، فبيبقى عنده استعداد ان هو يستمع لاي معلومه. During adult life, equilibrium between body loss and gain is maintained, where the children are more likely to develop iron deficiency anemia in certain geographic area. احنا هنا عندنا في مصر الانتروجينوما بتزود البردن بتاعنا، ان احنا عشان كده عندنا الايرن ديفيشنسي انيميا كمان بتبقى سوس كبير بسبب الانتروجينوما وبسبب العادات الغذائيه السيئه اللي عندنا. فالجينات بتزود الانيميا عندنا في مصر. During the child bearing years الومن بتحتاج بقى يبقى فيه انسيدنس اوف ايرن ديفيشنسي بتزيد. ليه؟ ان هي بتلوز ايرن سواء مع المنستويشن او مع البريجنسي. فعلشان كده لازم الفيميل انها تقيد اكتر من الميل، وعاده الميل بيقيد اكتر من الفيميل. برضه من الحاجات اللي بتسبب الايرن ديفيشنسي انيميا الجاستروستاين انيوبلازم. الجاستروستاين انيوبلازم becomes increasingly more prevalent with each decade of life and they frequently present with gastro. يعني الناس اللي انا ما طلبتش ان الكل يحضر المحاضره، بس الناس اللي عماله تتكلم دي فعلا فعلا they frequently present with gastrointestinal bleeding that may remain occult for long interval before it is detected. طيب sex related demography قلنا ان adult male be absorb and lose about 1 milligram of iron from a diet containing 10 ل 20 milligram daily. During childbearing years, the adult female lose an average of 2 milligrams of iron daily. فهي بتلوز 2، يبقى لازم to absorb similar quantity of iron عشان to maintain equilibrium. The average woman eat less than the average man, so she must be more than twice as efficient in absorbing dietary iron in order to maintain equilibrium and avoid developing iron deficiency anemia. Healthy male الهيلثي ميل لوز بودي ايرن ان سلاب ابيثيليوم
in secretion from the skin and the gut lining and from small daily loss of blood from the GIG. Cumulatively, كل ده بيوصل لكام 1 milligram of iron. Male with severe sclerosis from blood transfusion can lose a maximum of 4 milligram daily via this route without additional blood loss. A woman lose about 500 milligram of iron كل حبة. فالمنستروايشن are highly variable الرقم من كل حمى 500 دائما إنما بالنسبة للمنستروايشن بتختلف من فيميل لفيميل من 10-250 ملي per menstruation period and this iron loss in women double their need to absorb iron in comparison to male. A special effort should be made to identify and treat iron deficiency during the pregnancy and early childhood because of the effect of severe iron deficiency. الناس اللي بتتكلم فعلا they are piece of garbage. And because of the effect of severe iron deficiency, iron deficiency ده بيأفكت كل حاجة, بيأفكت اللاني probability بتاعت الأطفال في المدارس. ربنا يرحمهم يا رب من المدرسين اللي بيتعاملوا معانا. فالiron deficiency ده بيأثر على learning capability بتاعت الأطفال في المدارس, بيأثر على growth, بيأثر على development, بيأثر على housewife, وبيأثر على pregnancy. بنقول most important cause worldwide of iron deficiency anemia اللي هو الانفستيشن with parasitic worm, والparasitic worm جاي تعمل ايه؟ تعمل blood loss. الهوب وورم بتسك بلاد نسبه كبيره ودايتري انسفشنسي والمال ابسوربشن. الريسك فاكتور فور ايرن ديفيشنسي انيميا في عندنا جيموغرافي اللي هو الالدرلي والتين ايجر والفيميل. دايتري زي ايه الحاجات الريسك فاكتور؟ ان هو يكون بياخد لو اير او لو فيتامين سي او اي حاجه من الحاجات اللي تزود الابسوربشن لو, او انه بياخد الحاجات اللي بتقلل الابسوربشن هاي, اكسس فايتيت, اكسس تي, اكسس ميلك, اكسس كافيين. سوشيال اند فيزيكال اللي هو البافرتي والالكوهول ابيوز والجي اي تي ديزيز. الباثوجينيسيس اوف ايرن ديفيشنسي انيميا ان هو بيبقى في عندنا انكريز فيسيولوجيكال ديماند, هاي هيموجلوبين كونسنتريشن اوف ذا نيو بورن فورس دورينج الفيرست 2-3 مانس considerable iron is stored where usually sufficient for blood formation in the first 6 months of life. Barton with a few growing children, adolescents and women during the reproductive age. من الحاجات اللي بتعمل لي iron deficiency anemia اللي هو blood loss, an inadequate intake of diet rich in iron, زي nutritional deficiency, decreased absorption, gastroenterostomy, celiac disease. الكلينيكال فيتشر بيبقى فيه فانتنج, سليبنس وتينيتس, ماوس ألسر وبلوسايتس وانجلر كايلايتس, كونستيبيشن, ديبريشن وتويتشنج, ماسل نابنس اور بيرنينج سنسيشن. من الحاجات اللي فيري كومن في الايرن ديفيشنسي انيميا وكلنا بنعرفها ان الشخص بيبقى بيبي. البالغ is the most important sign of iron deficiency anemia. بيبقى عندنا higher rate of false positive and false negative results for palmar and nail pad and conjunctival pallor. وبيبقى في عندي pacophagia اللي هو الشخص ده عايز على طول ان هو to ingest unusual substance such as ice or dirt. Plumbism may occur on ingesting lead containing substance. ولما الهيموجلوبين بيفول to less than 5 grams per deciliter بيحصل irritability وanorexia. Irritability وanorexia. بيبقى فيه tachypnea وtachycardia weakness وcardiac dilation, dyspnea on exertion, systolic murmur are seen in severe anemia. The child with evident signs of poor nutrition will have evident signs. The iron deficiency anemia with or without anemia بتأفكت attention span, alertness, learning process in both infant and adolescent. حلو في الايرن ديفيشنسي انيميا انه مرض بيتعالج برخيص قوي
وان الامبروفمنت بيحصل بسرعه جدا. يعني انت بتشوف الامبروفمنت within 8 weeks of therapy. طيب الانفستيجيشن، الانفستيجيشن دي احناش محتاجين نقراها. لو احنا فهمنا البروسيس بتاعت الاي نقدر نعمل طبعا اول حاجه السيرم اي ليفل هيقل. السيرم فيبريتين اللي هو الستورج بارت هيقل. السيرم ترانسفيرين ليفل اللي هو اللي بيترانسبورت الايون هيزيد. اللي هو الايون بايندنج كاباسيتي انكريز. اولسو السيرم ترانسفيرين ريسبتورز البرسنتج ساتوريشن of transferrin had ended. The main corpuscular volume and main corpuscular hemoglobin and main corpuscular hemoglobin concentration all of them will end. And as the deficiency progresses, there will be presence of microcytosis, hyperchromia, polycythosis, increased RBC distribution wise. Absolute reticulocyte count indicate insufficient response to anemia. البون مارك ده الجولد ستاندرد تو دايجنوزس اوف انيميا. وريني ايه؟ بيبقى فيه هايبر سيلولار ويز ريسترويد هايبر بليزيا. النورموبلاست ماي هاف سكانت فراجمنتد سايتوبلاست ويز بور هيموجلوبينيشن. الليكوسايت والميجا كاريوسايت بيبقوا نورمال. ذير از نو ستينبل ايرون في المارو ريتيكولم. وين اباوت وان ثيرد اوف كيسز بيبقى فيه اوكالت بلاد في الاستوري. ده منظر الضوافر في النيلز في الايرن ديفيشنسي انيميا. بيبقى سبون شيبد نيل وبتبقى بريتل نيل وبيبقى دوت اللي هو بنسميه كولونيشيا. وونس الستورد ايرن از ديبليتد البودي از ايبل تو ميك فيري فيو ريد بلاد سيلز. اف اريثروبويتين از بريزنت وذين وذاوت سفيشنت ايرن there is insufficient fuel for red blood cell production. A red blood cell that the body is able to make are abnormal and do not have a normal hemoglobin carrying capacity as do normal red blood cells. طيب الايرون ديفيشنسي انيميا هيعمل ايه؟ احنا قلنا بيأفكت الكوجنيتيف باور في الاطفال وبيأفكت التشايلد ديفلوبمنت. بيديكريز الورك برودكتيفيتي. بيانكريز الماترنال مورتاليتي. بينكريز التشايلد مورتاليتي. ده منظر هنا الكلينيكال برزنتيشن في الايرون ديفيشنسي انيميا. بيعمل لي بريتل نيل. بيعمل لي كراكس ات سايد اوف ذا ماوس. بيعمل لي ايزي فاتيك. بيعمل لي ديسبنيا تشست بين بيل سكين. وبيعمل لايت هيدك. وقلنا ان هو بيعمل unusual craving for non-nutritive substance زي الايس والدرت. and this craving is called pica. Some people بيبقى عندهم restless leg syndrome اللي هو بيبقى فيه strong urge to move the leg وبيبقى فيه pain في muscles of the leg. الايرون ديفيشنسي انيميا من الامراض اللي علاجها سهل قوي unless ان في comorbid condition. unless ان هي اصلا caused by cancer. unless ان هي اصلا caused by coronary heart disease. ف unless ان في comorbid condition عند البيشنتس يعني على علاجها وبيبقى ليها بور بروجنوزس. سيميلارلي هو كل الناس اللي بتتكلم دي تقدر تخرج بره بس دول ناس سلفش وناس حقيقي اخلاقهم جاربج خلاص. فعشان كده هم مش همامهم لا يضايقوا زمايلهم ولا يضايقوا البروفيسور بتاعهم. وده يدل على شيء ده يعني للاسف بيدل على حاجات كتير قوي بتحط نفسكم والبيوت اللي انتوا جايين منها بشكل وحش قوي. لان انا قلت من الاول مش لازم تحضر المحاضره وبصيت لك كذا مره انت كمان يا شاهين. نقدر نخرج بره. مش عايزه صوت. انت قاعد في وسط الجروب ده كل الجروب ده ما بطلتش كلام سواء اولاد سواء بنات. سواء بس شاهين اللي انا عارفه اسمه انما كلهم بيبقى في عندنا لاك ترانس اوكي ويز ايرن ديفيشنسي. الميجر ديفيشنسي اوف مودريتلي سيفير ايرن ديفيشنسي اللي هو الفاتيك
والماسكولار ديسفانكشن. ان الشيلدرن الجراس ريت بيبقى سلو وبيبقى فيه ديكريز كابابيلتي تو ليرن. السيفير ايرن ديفيشنسي انيميا بيعمل ايه؟ بيعمل بروبلمز في الجراس في الديفلوبمنت، بيعمل تشيست بين، بيعمل انترميتنت كلوتيشن. ازاي بنعمل بريفنشن؟ سكريننج اهم حاجه. ان احنا نعمل سكريننج باي هيماتوكريت دوت بيكونسيدر كوست افكتيف فور ذا فالونج هاي ريسك جروب: البريماتور انفانت، الانفانت بورن اوف مالتيبل بريجنسي او الايرن ديفيشنت او الانديفيديوال ان لو سوشيال ايكونوميك سيركمستانسز. برضه من الحاجات اللي بنعمل فيها بريفنشن ان احنا ندي ايرن سبلمنتيشن، ان احنا ننصح الناس بان هم يزودوا الحاجات اللي بتنهانس الابزوربشن اوف ايرن، ان احنا نقول لهم على قد ما تقدروا كل مثلا لحمه حمراء ان هي دي هاي كواليتي هيم، ان هم ياخدوا عسل اسود، ان هم يقللوا السبانخ في اليوم اللي فيه لحم، ممنوع شرب الشاي النهائي مع الاكل وكونسبشن اوف اورجان ميت. الادوليسنت فيميل هو هاي ديفلوب ايرن ديفيشنسي دو تو ابنورمال يوتراين بلاد فلو شود بي تريتد ويز ايرن اند هرمونال ثيرابي. طيب حاجه في موضوع الكنترول الايرن ديفيشنسي انيميا هو الكنترول بروجرام اوف ايرن ديفيشنسي انيميا. ازاي هنعمل كنترول بروجرام للايرن؟ اربع حاجات بنعملهم. ايه هما الاربع حاجات؟ نبدا باسهل حاجه فيهم الفورتيفيكيشن. يعني ايه كلمه فورتيفيكيشن؟ ازود القيمه الغذائيه بتاعت الحاجه اللي انا باكلها. ان انا هعمل ايه؟ قلنا ان احنا بنحب ناكل لحمه حمراء مع الرز الابيض. برش بودره حديد على الرز وفي رز كتير قوي بيتباع في الكياس بيقول لك الرز ده ما يتغسلش، بناخده من الكيس بنطبخه از ات از. يعني حتى البنات كمان بيتحكوا في الصوت عادي. فالفورتيفيكيشن اديشن اوف وان اور مور نيوتريان تو اني فود تو امبروف الكواليتي اوف دايت اوف جروب اور كوميونيتي، ده اللي هو الفورتيفيكيشن. يبقى ده اول حاجه اتكلمنا عليها واسهل حاجه اللي هو الفورتيفيكيشن. الحاجه الثانيه اللي هنتكلم عليها اللي هو السبلمنتيشن. السبلمنتيشن في عندنا حاجه من الاثنين، لا اورال لا بارنترال. انواع نستخدمه اكتر، الاورال ولا البارنترال؟ الاورال. انت قلتي ايه يا دكتوره؟ الاورال. شطوره. هنستخدم الاورال اكتر ليه؟ فكرين باسمه. خلود؟ نور؟ ليه هنستخدم الاورال اكتر؟ هو الاورال والبارنترال ذا سيم افشنسي. يعني الاورال از نوت مور افشنت، الاورال والبارنترال از ذا سيم افشنسي، بس بنقول الاورال از ماتش سيفر ذان البارنترال. بس اهم حاجه في الاورال ايه؟ ان يتاخد على معده فاضيه. بس الايرن من الحاجات اللي بتعمل جاستريك اريتيشن، بالذات لو الشخص ده بقى اصلا عنده جاسترايتس او عنده اي كايند اوف ارسر. فبنقول ايه؟ خد ايه؟ تلت بقسماطية بطلي بس بدار المعدة وبعدين خد الحديد. فموست ايرن ميديكيشن ار تيكن اون ان امتي ستومك ات ليست 1 اور بيفور اور 2 اورز افتر ذا ميل. اسماء الايرن انا مش هطلبها منكم كامتحان، اقروها انتوا لنفسكم هتاخدوها لما هقولها بس في البطنه. فالاورال ادمنستريشن بروفايد ان اكسبنسيف اند ساتسفاكتوري ثيرابي. ومشكله الاورال انه بيعمل لي كونستيبيشن، وان في ناس كانوت افورد الاورال اللي عندهم جاسترايتس. And this can be overcome by giving water with fibers or giving iron with food. So iron absorption may be. طيب انا حصل ايه الاورال اير وما استجابش الواحد؟ ممكن حاجه من الاثنين، هو اصلا ما عندوش ايرن ديفيشنسي انيميا، وممكن يكون عنده ثلاسيميا، او ممكن يكون ما بياخدش الميديكيشن بانتظام، او ان هو نوت ابزورب، ان هو عنده مال ابزوربشن سيندروم او عامل بارتشر جاستريكتومي وما قالش، او ان هو عنده جدال وبيحصل رابيد ايرن لوس انيميا اوف كرونيك ديزيز اند البون مارو ريسبونس. الكومن ادفيرس افكت اوف اورال ايرن ثيرابي I'm
حاجه الكومن ادفانس افكت اوف اورال اي ثيرابي نوزيا ابيجاستريك ديسكمفورت ابدومينال كرامبس كونستيبيشن اند دايريا وبلاك ستول and these effects are usually dose related A contraindication, avoid taking ما ينفعش مثلا ان احنا ناخد حديد مع كالسيوم احنا عارفين ان اللبن بيمنع امتصاص الحديد عشان الكالسيوم ما ينفعش ان انا اخد حديد مع انتاسيد اوكي فانا avoid taking any other multivitamin or mineral within 2 hours before or after taking an iron supplement avoid some antibiotics such as doxycycline, ciprofloxacine, domiciclocycline الحاجات دي ان احنا avoid ان احنا ناخدها مع الحديد avoid antacid within 2 hours before or after meals when taking iron medication if you have a bleeding disorder you should avoid non-steroidal anti-inflammatory drugs as well as aspirin because these drugs may interfere with blood platelets, prolonged bleeding and irritated stomach. يبقى أنا حصل عندي إن في مشكلة في الأورال حدي البارنترال. أوكي؟ البارنترال بنقول إن هو بيبقى باخده إمتى؟ لو في intolerance to oral iron, في severe gastrointestinal complaint, packed or sedimented RBCs. Packed or sedimented RBCs with hemoglobin value less than 4 grams per deciliter. Congestive heart failure with fresh packed RBCs should be considered. And parenteral iron preparation, lower iron dextran, can be given, but occasional complications, like anaphylaxis, or another parenteral form, ferrogluconate, can be given intravenous, having less risk of anaphylaxis. Iron medication should be at least for 8 weeks even after the blood volume returned to normal لان انا مش الهدف عندي ان الهيموجلوبين بيرجع to normal انا عايزه الستور to return to normal انا حتى مش بكمل الثمان اسابيع ده انا بكمل 3 شهور عشان اضمن ان البروتين ستورز بيرجع to normal ايه انا مش طالبه انكم تعرفوا الاسامي الادويه الحقن دي فتقروها انتوا لنفسكم البلاد ترانسفيوجن امتى هقول ان هو ياخد بلاد ترانسفيوجن بلاد ترانسفيوجن از انديكيتد اونلي وين ذا انيميا از فيري سيفير او وين سوبر امبوزد انفكشن مي انترفير ويز ذا ريسبونس تو اير ثيرابي سيفيرلي انيميك تشيلدرن ويز هيموجلوبين فاليو ليس ذان 4 جرام بير ديسيليتر شود بي جيفن اونلي 2 تو 3 ملي بير كيلوغرام اوف باك سيلز ات اني وان تايم A response to iron therapy بتقول أول 12 ل 24 ساعة بيبقى فيه استجابة حلوة جدا بيحصل replacement of intracellular iron enzyme بيحصل subjective improvement decreased irritability increased in appetite 36 ل 48 ساعة بيبتدي يحصل bone marrow response و erythroid hyperplasia 48 ل 72 ساعة بيبقى فيه reticulocytosis 34 يوم increase في الهيموجلوبين ليفل ولحد 3 شهور من شهر ل 3 شهور بيبتدي الستور تتعوض. الدايت موديفيكيشن انا هعمل ايه في الدايت موديفيكيشن؟ اولا نحاول نطبخ في ايرن بارز دي اول حاجه. الحاجه الثانيه هزود الحاجات اللي انهانس الابزوربشن اوف ايرن وهقلل الحاجات اللي بتمنع الابزوربشن اوف ايرن. ف ريديوس انجشن اوف انهبيتورز البريست ميك بيقول ان هو ادفايزبل انا مش عارفه الناس واقفه ليه يا دكاتره breast milk is advisable for infant to majority types of fasting regularly. Breast milk is advisable for infant لأن الآن في breast milk is highly absorbable. Decrease the cow milk as it is the common cause of iron deficiency and this reduction has a double effect. The amount of iron rich food may be increased and the blood loss from intolerance to cow's milk protein are reduced. The acidic environment will reduce the absorption.
Thus, iron tablets are often given with ascorbic acid. عشان كده حاجة زي دي متوم الحمد لله رخيص الحمد لله. ده من الحاجات بتدي improvement كويس قوي في الايرن. هو ايرن وفيتامين سي in the same time. ومن الحاجات الأدوية اللي لسه رخيصة السنة. الميت and the antacid can interfere with the iron absorption and should be avoided within several hours of iron ingestion. بنعمل infection control. Control viral, bacterial, parasitic infection. احنا قلنا عادين كل شوية نقول ان الورمينج والباراسايتس بيعملوني بلاد لاس وان دوت من اكتر اسباب الايرن ديفيشنسي انيميا. فتحاول نعمل ايه؟ نشرب ماية نضيفة، نحاول نعالج اي انفكشن باراسيتيك انفستيشن او اي انفكشن. Provision of safe water supply, environmental sanitation, decreased diarrheal disease. Treatment of parasitic infection mainly in angiostoma. Sick children should be properly fed. في عادات غذائيه قديمه يعني كانت سيئه جدا وكانت غلط قوي. كان بيقول لك ايه؟ العيان او عنده حراره او عنده اسهال ما يشربش لبن، ما ياكلش سمك، اللي بيكح ما ياكلش سمك. يعني انا لما جات لي نمونيا في امريكا كان الميت ديش بتاعي هو السمك، لان السمك انضف نوع بروتين وفي بتحتاج هاي بروتين فاليو في النمونيا. Treatment of parasitic infection and histoma. Sick children should be properly fed. Change the wrong beliefs of rural family where they avoid proper nutrition to sick children. مهم جدا ان احنا نعمل الميت شيك سي بي سي 4 لـ 6 اسابيع to confirm response. We continue iron 3 to 4 months to replace the stores. If no improvement on adequate iron therapy, consider evaluating the child for lead poisoning or thalassemia. شكرا للطلبة اللي جاوبت عليها.